الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. آدي مفهر أرغم منك موضوع كي سنة رودة تنهفو آدي سنة رودة تنهفو مكي ورم ما ماتير كامين أي رمضان موغ رودة أرغم منك واكي وكين ديس أرغم منك إبوي رودة هفو مكيهنين فرصت شوال موغ هرودة إبوي أرغم منك إبوي ہوم دوہا براسفت دوہ کے سننے رو دیتا الگن میں نے انہاں نے آشورا دوہ کے رو دا الگن میں نے انہاں نے عرفات دوہ کے رو دا یہ میں ممی پوریہا دوہ گیس اگر میں نے میوانی اللہ تبارک و تعالی مائی فرصت دیتا دیتا اگر میں نے انگی فوانے عرفات دوہ کے رو دا گا مائک آدھی ہوم دوہ کے رو دا گا مائک سنتوں اگر میں نے رسول اللہ صلی اللہ علیہ وسلم وانی دیتا عمل فرم سے کہ دیکھ فانوانی دا کوا دے واف اس اور گے کہ دور کولتا ہلو وے دوست ہو ما دوہ براس پہ دوس عرفہ دوہ کہ اللہ ہم میں مست کو عرفہ تو گے وا مست کو فاف فسوا دوس ادي اے گہ اہنی ہم مسلمون نا مومنوں بیر گو مگ گتون رودا سن نے کروا ف منی اے میں اے رحمت گو اللہ شامل کروا ف منی مسلم ہم اے گت کم میں مہا کو تین دو رودا ہفم مس تیر ساد فنا را رودا ہفم مس جری مست کو ایم ایم میویس نلاہے کو مائے کندر تکے گتو کے لفاف میوانے رو دے ہفو مکی ای ورم مائے کا میں سکھی گوتو میں سادی اللہ ٹکا اینگے شہواتا کیو ما ہوریہا کا میں دوکو اللہ خالص اللہ ٹکا خالص لگن ہونا کا میں رو دے کی اللہ اکنی دین اوڑی گا نوانی این ہری رو دے کا میں نکاہ ہورم می ہونا نفینہ حساب گا نکاہ ہورم می ہونا کرنے گے این ہری رو دے کا میں نواغب ویس کیا فانے مثال ایک مکہ این ہوریہا مکرہ ہی لیت کن دروے ہوری کن ایک وڈے گنا نہ اللہ تبارک و تعالی ایک نے اے میم اللہ وحی کروا فیمانی الصوم لی وانا اجزی بی رو دوانی تیمن اللہ وش تیمن اللہ ہے رو دا وریا ثواب درما دیوان اے رو دا وریا دیوا ثواب درما ورگین ورم ماتی وری ورم ما اے می ثواب درما حاصل کرے تو گن بلما رمضان ما سگن منا فائت وگن دیے سگن گے نصیحت کی سن رو دا ماتی گے دیمی تیبما ادی الگن میں فرض سنتن ادا کرمٹکا الگن گدالا مسیکو می تربوی مدرسہ ملیمن فلاول تو ہیفاگن گدالا الگن میں حیات کے کنکم ثابت ہوا الگن تیبو اللہ تبارک و تعالی الگن میں منا ہدایت توفیق میں مر کر واشی والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ.